گرد همایی بزرگ ایران آزاد در پاریس در رسانه‌های خبری جهان. فاکس نیوز 9 تیر 97. بیش از 100 هزار تن در گرد همایی اپوزیسیون ایران در پاریس. مریم رجوی: یک انقلاب مردمی حکومت مذهبی حاکم بر ایران را سرنگون خواهد کرد. Iranians in exile and supporters from all over the world holding a massive rally in Paris today, calling for freedom in Iran after decades of oppression. Benjamin Hall has more from Paris. Well, this event is now over, but for the last 10 hours we have witnessed the largest ever gathering of Iranian opposition figures in the world. More significantly was the size of the US and international delegation here from both sides of the political aisle, all calling for regime change in the Islamic Republic. This event has taken place every year for 14 years, but it was bigger this year and in many ways very different. There is so much more pressure on Iran after President Trump pulled out of the Iran deal. And the Iranian economy is also in free fall. This was felt clearly today here in the hall. It's been more of a rock concert than it has been an opposition political rally with over 100,000 people attending. But what they're talking about is deadly serious. Human rights abuses in Iran, growing protests across that country, and now the very real possibility of regime change. The US delegation was here in force. Rudy Giuliani, Newt Gingrich, Bill Richardson, as well as former heads of the FBI and prime ministers, ambassadors, foreign ministers from across the world, all joining the growing chorus for democratic regime change under the NCRI, the National Council for the Resistance of Iran. The era of appeasement is over. Those who practice appeasement are going to find themselves shamed in world history. The time has come to stand up to these bullies and these murderers. Over the last few weeks, Iran has seen some of the largest demonstrations in months, if not in years. Now, they are spreading into some of the Ayatollah's traditional rural heartlands, posing a real threat to the regime. Though military assistance was rejected by all here. And just in the last few hours, we've been getting more news out of Iran. Apparently, in the town of Khorasan, tens of thousands of people have taken to the streets, and the army has fired back on them. Now, we don't know if this might be a catalyst for more protests or for these to grow, but what we did learn today, speaking to people here in this hall, is that many feel that real change is coming to the Islamic Republic. Reporting from Paris, of course. And that anti-regime rally that was held outside of Paris and the protests continue on the streets of Iran against the government. As that happened, we talked to the leader of the opposition group that held that rally in Paris, where Benjamin Hall was reporting from, and she is Maryam Rajavi. Rajavi and her group are holding their annual meeting in Paris against the backdrop of continued unrest against the Iranian regime. The objective of the Iranian people and those who protest against the regime is establishing freedom, democracy, gender equality, separation of religion and state, and a non-nuclear Iran. Such propaganda shows the regime's fear of our movement. They try to say there is no viable opposition. The people of Iran have clearly rejected their propaganda against our movement and pay no attention to it. It has been almost 4 decades since the Iranian hostage crisis that paved the way for the Islamic takeover of the country. Rajavi is confident that the regime's days are numbered. The Mullah's regime is the center of export of terrorism and fundamentalism. Therefore, the regime change and its overthrow is in favor of the Iranian people, the people of the region, and the people of the United States, and the whole board. Rajavi told us that a popular revolution will bring the theocracy in Tehran down. She feels it is only a matter of time. Washington Times. 100 هزار نفر در گرد همایی اپوزیسیون ایران در پاریس. Washington Times با عنوان صدای اپوزیسیون ایران در پاریس شنیده شد، نوشت 100 هزار تن در گرد همایی بین المللی ایران آزاد در روز شنبه در پاریس شرکت کردند. مریم رجوی جمعیت را مخاطب قرار داد تا استراتژی آینده جنبش اپوزیسیون برای تحقق آزادی در ایران را برجسته کند. نیوت گینگریچ گفت: هدف ما آغاز مجدد مذاکرات نیست. ما ایرانی نیاز داریم که به حقوق تمامی افراد احترام می‌گذارد. رژیم ایران از هر زمان دیگر ضعیف‌تر است. شهردار رودی جولیانی اعلام کرد: دوران استمالت تمام شده. صحنه برای سقوط آخوندها آماده شده است. نیویورک تایمز. جولیانی گفت: پایان حاکمان ایران نزدیک است.
نیویورک تایمز. رودی جولیانی متحد نزدیک رئیس جمهور آمریکا دونالد ترامپ گفت پایان حاکمیت ایران نزدیک است. جولیانی در اشاره به تظاهرات اخیر در ایران گفت ما حالا به طور واقعی گرایانه می توانیم شاهد پایان رژیم در ایران باشیم. خبرگزاری فرانسه: نیوت گینگریچ و رودی جولیانی روز شنبه مصرانه خواهان تغییر رژیم در ایران شدند. خبرگزاری فرانسه گزارش داد رودی جولیانی در گرد همایی که توسط اپوزیسیون در تبعید سازماندهی شده بود سخنرانی کرد. نیوت گینگریچ و رودی جولیانی روز شنبه مصرانه خواهان تغییر رژیم در ایران شدند و گفتند بعد از اینکه رژیم ایران با موجی از اعتصابات و تظاهرات روبرو شده، چشمانداز تغییر آن نزدیکتر از همیشه است. نیوت گینگریچ به گردهمایی ایران آزاد گفت تنها راه امنیت در منطقه جایگزینی این دیکتاتوری با یک دموکراسی است که باید هدف ما باشد. خبرگزاری رویتر: مریم رجوی رئیس جمهور برگزیده شورای ملی مقاومت ایران در گرد همایی در ویلپن در حومی پاریس در 30 ژوئن 2018 در حال سخنرانی است. من جديد، قالت زعيمة حركة المقاومة الإيرانية المعارضة مريم رجوي خلال كلمتها في مؤتمرها السنوي في باريس، قالت إن طهران أصبحت أكبر مدينة عاصية في العالم، إلا أن سقوط هذا النظام أمر محتوم. مریم رجوی در سخنرانی گردهمایی اپوزیسیون در پاریس گفت تهران به شورشی ترین شهر جهان تبدیل شده و سرنگونی این رژیم امری محتوم است. خروش شهرها و جوانان شورشی. اليوم اصبحت طهران اكبر مدينه عاصيه في العالم. شعارهای قیام کنندگان منعکس کننده فضای ایرانیان و شور و عشق آنها برای آزادی است. من به عنوان نماینده مقاومتی به اینجا آمدم که تمامی دارایی‌اش را برای یاری رساندن به مردم ایران و آزادی آنها فدا کرده است. لقد جئت هنا ممثلة لمقاومة نذرت كل وجودها لنصر الشعب الإيراني وحريته. أيها المنتفضون، جئت إلى هنا لأقول إن إسقاط هذا النظام أمر محتوم وأن الانتصار أمر مؤكد وإيران ستتحرر. ای قیام کنندگان، به اینجا آمدم که بگویم سرنگونی این رژیم امری محتوم است و پیروزی نزدیک است و ایران آزاد خواهد شد. رجوی گفت قیام ماه دسامبر گذشته بیانگر نشانه های تغییر و نزدیکی سرنگونی رژیم در ایران است. از قیام دیما به این طرف منذ انتفاضة ديسمبر الماضي ظهر في الأفق بركان التغيير في إيران، وتراءت سفينة انتصار الثورة الديمقراطية في إيران خالية من الملال ومن بقايا الشاه. تواصل المعارضة الإيرانية أعمال مؤتمرها. اپوزیسیون ایران در پاریس گرد همایی سالانه اش را با مشارکت شخصیت‌های آمریکایی، اروپایی و عرب و مخالفان ایرانی که از گوشه و کنار جهان جمع شده بودند برگزار کرد. این گرد همایی برای 3 روز ادامه خواهد داشت و طی این 3 روز سمینارهایی نیز برای گفتگو بر سر دخالت‌های رژیم ایران در امور کشورهای همجوار و بی‌ثبات کردن منطقه برگزار خواهد شد. گزارشگر اسکای نیوز در ارتباط با این گردهمایی از ویلپند گفت: هذا أكدت زعيمة المعارضة الإيرانية مريم رجوي خلال مؤتمر المعارضة في باريس أن هناك مؤشرات. مريم رجوي برنامه‌های جایگزین دموکراتیک ایران را در این سالن که در آن ده‌ها هزار تن از مخالفان ایرانی تجمع کردند تشریح خواهد کرد. علاوه بر مخالفان ایرانی، ملیت‌های دیگری که با این مقاومت هم پیمان هستند و هدف آنها سرنگونی رژیم ایران است، در این سالن گرد هم آمدند. از برجسته‌ترین موضوعاتی که مریم رجوی در مردان‌ها صحبت کرد، این بود که به داخل ایران وعده دموکراسی و چند حزبی، جدایی دین از دولت را داد و به خارج نیز وعده داد که برنامه اتمی متوقف شود و با کشورهای همسایه ایران روابط حسن همجواری وجود داشته باشد. أما الآن مشاهدينا ننتقل مباشرة إلى العاصمة الفرنسية باريس لنقل وقائع مؤتمر المعارضة الإيرانية السنوي. تلفزيون أوريان كجد همایی مقاومت ایران را از شروع سمینارهای مقدماتی آن پوشش خبری داده بود گزارش داد.
يعقد في العاصمة الفرنسية باريس. مقاومة إيران گرد همای خود را به مدت دو روز در پاریس پایتخت فرانسه برگزار کرد. این گرد همایی امسال تلاش می‌کند بر روی همبستگی بین‌المللی با مردم ایران برای تضمین آزادی و دموکراسی در ایران و گسترش صلح و عدالت کار کند. با حضور شخصیت‌های آمریکایی و اروپایی و ایرانی و عرب، فعالیت‌های گرد همایی سالانه مقاومت ایران با مشارکت هزاران ایرانی که از گوشه و کنار جهان به پاریس آمده بودند و صدها فعال سوری و خارجی از کشورهای اروپایی شروع به کار کرد. مریم رجوی در این گرد همایی گفت مقاومت تا تصرف بیت خامنه ای ادامه خواهد داشت. این رژیم به دلیل وضعیت انفجاری مردم و شرایط اقتصادی خفه کننده ای که دارد حتما سرنگون خواهد شد. امروز این رژیم هیچ راه حلی ندارد، به ویژه اینکه مهمترین پشتوانه‌اش یعنی سیاست مماشات آمریکا را از دست داده است. شرکت کنندگان تاکید کردند بعد از افشای جنایات رژیم ایران در داخل و خارج، این گرد همایی نقطه تحولی در مسیر مقاومت ایران است. نیوت گینگریچ که در این گرد همایی شرکت کرده بود به خبرنگاران گفت عقیده دارم بعد از ویرانی هایی که این رژیم در سوریه به بار آورده، بخشی از وظایف ما تغییر رژیم دیکتاتوری ایران است. من ایمان دارم که دیکتاتوری در ایران به زودی سرنگون خواهد شد. یک نماینده سابق پارلمان اروپا که در این گرد همایی شرکت کرده بود گفت روزهای آینده به ما ثابت خواهد کرد که مردم رژیم آخوندی را سرنگون خواهند کرد و مردم ایران تأکید کردند که به خاطر حمایت مالی این رژیم از جنگ‌های خارجی تنگنای اقتصادی و اجتماعی آن بیشتر می‌شود. همچنین حقوق پایمال شده مردم ایران و محروم کردن آنها از آزادی و عدالت ارکان ملاها را تهدید می‌کند.